مجلس منيسر قدياتو أمريكا بزعباتهم بأجرا فيزا استتنكفوا الكسبات سم زرزر ناتوتا ثيري بتوساقي بوليتيكينياتات نزامل كتم ذهبوا ورئيتو ناباخم كنبلينا أبا كتم أخصوم كرم حدثهم ودخل التعمة منفقن هتسان جويم تصويرم تصنحو تترترتي مثل علي شوعاتهم يتشحبر إكزيبيتهم تتحيز ملو أبزا حلفو عسران أربعتن عسران حمشن زنبرو عمتات تابت مرتب استفتصمو تقعاتات إثيوبيا كاب عالم كرمي تسري علام نفرت كوينات قبسي أب سودان بزور دومت قعتها ما يسابات تقتلهم استخبر سلامتنا أب بزلخ متمنينا كبرات تختاتل تعلتها ومدمنا زيناتات زعلت برس زينا فلمنا نبزر زرم كناس قركم مجلس منيسر وصاي بحورات منغستات امريكا بزعباتهم باجدا فيزا استتنكفوا الكسبات سم زرزر نطوتات يري اتي اجدا بقندو او وشت حزباوي ويان حرنت تግራይ ሕወሓት ዘለዎ ወይካ ሃርድ ላይን መራሕቲ ዘትኮረዩ እቲ ገዳነቶም ተጠቕ ሰባት ጥራሕ ዘይኮነ ናይ ዘመራሕቲ ናይ ቀረባ ኣባላት ስድራ ቤት እውን ዘጠቃልል ተባሂሉ ኣሎ ዘማ አካላት እዚኦም ኣብ ትግራይ ዝተጀመረ መስራሕ ሰላም ኮነ ኢሎም ብምዕንቃፍ ዝብል ምኽንያት እዩ ሓይልታት ጸጥታ ብመገጫው ተቀልሏው በሰላማዊ መንገዲ ከይፍታሕ ብምግባሮም ዝብል ምኽንያት ኣሎ ውሳነ ዝተሓላለፈ ብመሰረት ሕጊ ኢሚግሬሽን ዜግነት ኣሜሪካ አንቀጽ 212 نوس عنكز سلسته سي بسلطان منيستر وصاي قدايات ماركو روبيو بيليو زي بوليسي زي نتزوباو ጸጥታ ዝፈታተን ሰባው ጸገማት ዘጋድድን ዘሎና ወሰኸ ዝኸድ ዘሎ ወጥርነ መፍታሕ ዝዓለመ ይባል እዚ ፖሊሲ እዚ ኣብዚ ናይ ሰላም መስርሕ عنكفات أبز فترة زلوا أكلات سقطنا مفترنة تنايك أوام مقرات تساوتات سمعنا متكبر زعل ما يبل تمناي فيزا أجداز تكبر لهم الكسبات منتهم بحق حورات منكسات أمريكا مشتر خوين زعكا بكون تخونه زي قمت تزيجن نتقون بسلام ومن قد المفتاح كم دبلوماسيا ومسارح خجل تبع الزوات مجلسيو انتخونا كالت دما قون تزجاجد الناس زلوا طرب بزح من قد زوجهرني تبع الجلات نزام الكتاب بزحات بوليتيكينيات ملسي بلولو أتو أمان إلى صفاء تم فيزا زي اليوم وجنات كيلو أبز قلتو لعلتهم فيزا استخلكلو حكاب حمشة زي سبات اتهم لعل مليون زخونو وجنات فيزا زي اليوم كان تايخون يبل اتهم عم مكرا لعل حمشة عمد زغطر وجنات كيبل أتو كيتاتشو رداون نزام الكتو زهابو رئيتولو أتو كيتاتشو ردا مسبل صقنا خوين صرح عبي دبلوماسيا ولو تنتلو زينا أمريكا زتقبر لبوا قدا فيزا قبل على سمى الزهوات زد ما إثيوبياوان كم عوض قطروا قبل الحوات عبي دبلوماسيا وكسب كم زخ عوضوا بمحساب وكيلات بلصقنا حقاوين بمخان كبدي ساوا تግራይ أتيخان من محدار نايسان طاقم الدلاو تاريخ طرح استرفهم زي مسلم بوزحات يوم أتو كيتاتشو اتمعقب جوجل حوات حتى تزقبر يبل زم حشاخر بلصقنا ونزت مساسله أجلال صاب مهاويم زغلصو لعلواي وكيل حبرات أفريقيا نغرنا أفريقيا أوليسوغو وبسانجوز مرحلوخ بعصر تحدث سنة ناب تقراي مغلب بمقوعز مسبب السلطان حوحات ذات مكيادو زكريو زخون زلو أمانغو منغست فيدرالن حوحات حدشو جن مجمر مدلاواتي قبرالو زبلو صبصابات أبزو وصلو زلو أوانيو وعلى بريتريا أمش مقال قدام نتراز نبرو وكيل هوسوس دبلوماسيا وقعزوز قبر زلو أتينا تخوينات زبكا عزم مع سلام أبا حدقا كمزو ودغا أبز الربولو كناتات ينيرون كلتيوم وجنات زي متكبر متكلات تزوع السلام نحد حدم يوغاغسلو من قصب الصقنا نهوحات ملء بملء أطواري أي فتحن قبل كخصصن كله هوحات بوغنو من قص قدم وجز لبر محدر مريت تجراي كي ملسه وحشم ملاست مزابلت كي رجاجز أطوار كم زي فتح يمجود أثي نتكبرات سممع نمكتتال زقوم له حبرة أفريقيا درجة سرحو دو زبل خوينو أمونغو كلتيوم وجنات زلو زي متأمن النعم وخمت تصنيحن أبرسزي منجستي تيبان هوات مسوات حالتات بفلاي دما مس منجستي إرتراي الشارخ اللو يلو كخصص صنيحلو أتوقيتاتشو رداون إسياسة فرقون أكال زمعغاق خون يكبل يجلز أب كتم أخصوم كان محدثهم ودخل التعمة منفقن هزان جويم تصويرهم صنحو تطرطرتي مثل علي شوعات متشحبر إكزبيتهم أب كتم عدوات تحيزهم زي سلومون قد يستفعل هزان سنة 4 شمون تنجز ساعة 10 فرعان أقامشت كاب كتم أخصوم طابع أباي صحية بخلت مناسي بسور تجوي توسيدو زنابران تخون بوليس بزقور السفلية ودبن ركيغان كتتل نابت مالية 11 علة زوج حليتي
ተሓባበርቶም ሓዊሱ ሓሙሽተ ተጠርጠርቲ ኣብ ከተማ ዓድዋ ቁፅፅር ውዒሉ ስርሑ ምፅራይ ጀሚሩ ከም ዘሎ እቲ ፖሊስ ገሊጹ ኣሎ። ነባርነቶም ወረዳታት ጭላን ማይ ቅነጣልን ከተማታት ዓድዋን እንትጮን ዝኾኑ ተጠርጠርቲ ተታሒዞም ስሩዕ ምፅራይ ከም ዝተጀመረ ዝሓበረ ፖሊስ ፈለማ ተጠርጠርቲ ኣብቲ ገበን ጭውያ ብምፍፃም ተጠርጢሮምሉ ዘለዉ ከባቢ ናብ መራይ ወርቂ ክንከዲና ብምባል ንኽልተ መዓልትታት ገዛ ተኻርዮም ፀንሑ ኮይኖም ኣብ መንጎ ግን ካልእ ትልሚ ገበን ሓንፂፆም ወዲ 2 ዓመት ህፃን ካብ መረባ ገዙ ጨውዮም ምስክር መረዳእታን ከይርከብ ብምባል ድማ ዝኾነ ዓይነት መጓዓዝያ ከይተጠቐሙ ብበረኻ ሓንጊሮምዎ ብምኻድ ኣብ ከተማ ዓድዋ እትዮም ሓብዮም ከም ዝቐነዩ ፖሊስ እቲ ዞባ ኣረድየሎም። እቲ ተግባር ብጥንቃቐ ምስ ፈጸሙ ድማ 2.5 ሚልዮን ብር ሓቲቶም 750,000 ብር ተላኢኽሎም ዝነበረ እንትኾን ፖሊስ ፍሉይ መጽናዕትን ክትትልን ከካይድ ድሕሪ ምጽናሕ ናብ ትማሊ 11 ሰነ 2010 ገዛ ኣብ ዘውግሕ ለይቲ ብዘካየደ ዕዉት ስርሒት እቲ ህፃን ናብ ወለዱ ከም ዝተረከበ 40,000 ዝጎደሎ ገንዘብ ኣብ ቁፅፅር ውዒሉ ፖሊስ ከተማ ኣክሱም ሙሉእ ምፅራይ የሳልጥ ከም ዘሎ መምርሒ ፖሊስ ዞባ ማእኸል ትግራይ ገሊጹ ኣሎ። ኣብ ዝሓለፉ 2024-2025 ዝነበሩ ዓመታት ኣብ ትምህርቲ ብዝተፈጸሙ ጥቃዓታት ኢትዮጵያ ካብ ዓለም ቅድሚት ተሰሪዓ ኣላ። ኣብ ትምህርቲ ብዝተፈጸሙ ጥቃዓታት ኢትዮጵያ ኣብ ቅድሚት ዝተሰርዐ ፕሮቴክሽን ኤዱኬሽን ፍሮም ኣታክ ዝተባሃለ ትካል ኣብ ውሽጢ 2 ዓመታት ኣብቲ ሃገር ዝርከቡ ትካላት ትምህርቲ 100 ጥቃዓታት ተፈጺሞም ኢሉ። እዚ ድማ ኣብ ልዕሊ ተምሃሮ መምህራንን ትካላት ትምህርቲ ዘጠቃልል ኮይኑ እዚ ድማ ምስ ፍልስጤምን ዲሞክራትያዊት ሪፐብሊክ ኮንጎ ቅድሚት ሰሪዑ ኣሎ። ኣብ መወዳእታ ዜናና ነፈርቲ ኩናት ግብፂ ኣብ ሱዳን ዘውረዶ መጥቃዕታ ማይት ሰባት ተቐቲሎም ብመሰረት ፀብጻብ ታሲስ ነፈርቲ ኩናት ግብፂ ኣብ ሰሜናዊ ሱዳን ኣብ ዝርከብ ከባቢታት ብባህላዊ ማዕድን ንኻልኣይ መዓልቲ ድብደባ ኣካይደን። እቲ መጥቃዕቲ ኣብ ልዕሊ እቶም ሸቃሎ ማዕድን ዘትኮረ ኮይኑ ኣማይት ሰባት ከም ዝተቐትሉን ከም ዝቆሰሉን እቲ ፀብጻብ ኣብ ጽሑፉ ኣስፊሩ። እዚ ብነፈርቲ ኩናት ግብፂ ዝፍጸም ዘሎ ደብዳብ ነፈርቲ ኣብቲ ከባቢ ንዘሎ ቅልውላው ዘጋድድን ብዙሓት ንጹሃት ዜጋታት ግዳይ ዝገብርን ኮይኑ ኣብቲ ዞባ ዝረአ ዘሎ ወታደራዊ ኢዳታውነት ንሂወት ዜጋታት ኣብ ልዑል ሓደጋ የእቱ ከም ዘሎ ተገሊጹ ኣሎ። ባርከስ ክቡራት ተኸታተልቲ መደብና ዜናታት ዝዕለት ኣብዚ ከም ቤትና ሰሰናይ ንዓኹም ሰላም ንዓኽ ትግራይ